سائين پڳ مٽ يار آهيون. توهان به ته اي ايس پي مان آء جي ٿيا آهيو. ڪلهه ڪلهوڪي ڳجهه اڄ منهنجي ڳوٺ جي مٿان لامارا ٿي ڏئي. هڪڙي ڳالهه ٻڌايائين، اها منهنجي انسلٽ آ، انسلٽ. بس ايس ايس پي ۽ يا اي ايس پي اها ڪنهن به صورت ۾ مون کي نه کپي. جيڪڏهن تون چوندين ته مان توکي ايم پي ۽ ايم اين اي کان به چورائيندس. اهي ٻئي مون کي ضلعي ۾ نه گهرجن. اوڪي خدا حافظ. تو خوشخبري آندي؟ ها بابا سائين ها، جلد ملندي خوشخبري. جيڪڏهن جلد خوشخبري نه ملي نه ته پوء دنيا وارن کي مان خوشخبري ڏيندس مان ۽ مسجدن ۾ اعلان ٿيندا. بابا سائين ڪهڙي خوشخبري ڏيندؤ ها ۽ ڪهڙو مسجد ۾ اعلان ٿيندو اهو ته ٻڌايو. ها اها ئي ته مون تي حملي ڪندڙ جي جنازي جي نماز فلاڻي ٽائيم تي فلاڻي هنڌ ٿيندي. بابا سائين ڀلا توهان گوڏو ٿا سمجهو ڇا؟ بابا سائين جنهن به تنهنجي مٿان حملو ڪيو آهي نه مولا ٿو ڄاڻي. ڏسندؤ ته مان پنهنجي اکين سان ڪيئن ٿو ان کي وڃ ڌڪيان. ڪمدار، توکي ناهيان، پر مون کي نواز موت جي ننڊ ۾ ستل کپي، سو به تمام جلد. بابا سائين، توهان بس ڏينهن ٻن جي مهلت جو سمجهو ته توهان جو ڪم ٿي ويو. اها ڳالهه ذهن ۾ رکجانء ته هاڻي مون کي اها ڳالهه وري ورجائڻي نه پوي. بابا سائين ضرورت ئي ڪونه پوندي، اصل ٿي ويندو. وڃ ڌڪ پوء مولا ڄاڻي. ايا وڃ وڃي سوجهري کي نياپو ڏي. سڱ لاء واه واه بابا سائين واه واه لک ٿورا تنهنجا لک ٿورا تنهنجا مان ڪمدار ۽ منهنجي گهر واري وري ايس پي ٿيندي ايس پي ها. ٻليء کي خواب ۾ ڇڇڙا. بابا سائين ته پوء ڀلا ڪهڙو نياپو ڏيانس. چئيس ته لڏو کڻي وڃي منهنجي ڳوٺ مان. بابا سائين هي ڇا ٿا چئو لڏو کڻندو. ها ها چئيس ته لڏو کڻي نه ته ڏيس گهر کي باهه. هوت ڀر سرفراز خان سان ٿو مهاڏو اٽڪائي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.